ئەنئەنىدىكى ماۋزۇ، ھازىرقى ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك بىر ماۋزۇ. بۇ ئەمدى ھۆرمەتلىك ۋەتەنداش، بىز دېدۇق باشتا 29-كۈنى، 12-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشتى دېدۇق. دەل شۇنىڭغا سىلەر بىلىسىلەر، بىزنىڭ دوستىمىز شىتاۋ پروگراممىسىدا نېمە دېيىلدى دېسەڭلار، ماۋزۇ مۇنداق. ئاساسەن مەزمۇنى بىلەن ماۋزۇ ئوخشاش شىتاۋ پروگراممىلىرىنىڭ، چىمپوكىڭ پروگراممىلىرىنىڭ، ئاندىن كېيىن ئەپلو ئاخبارات تورىنىڭ ماۋزۇسى بىلەن ئۇنىڭ مەزمۇنى ئوخشاش. بىراق چاندۇرۇپ قويىدىغىنى، سەل چاندۇرۇپ قويىدىغىنى، مۇنداق ماۋزۇ بىلەن مەزمۇننى بىر-بىرىگە چاندۇرۇپ قويىدىغىنى گوۋېنگۇينىڭ. ماۋزۇ مۇنداق. بۈگۈنكى خەۋەردە مۇشۇ شىتاۋ پروگراممىسىنىڭ ماۋزۇسى مۇنداق. شىتاۋ قىزىق نۇقتىلىرى. پىرېزىدېنت ترامپ يېڭى يىلدا خۇاۋېي ۋە جۇڭشىڭ شىركەتلىرىگە زەربە بېرىشنى پىلانلىغاندا، شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپ بىلەن تېلېفوندا ئۇزۇن سۆزلەشتى. پىرېزىدېنت ترامپ قاتتىق تۇرۇپ مۇنداق دېدى: كېلىشىم ئىمزالىماقچى بولساق، بارلىق مەزمۇنلارنى، بارلىق ساھەلەرنى ۋە تالاش-تارتىشلارنى ئۆز ئىچىگە ئېلىش كېرەك. شى جىنپىڭ ھەرىكەت قىلىمىز دېدى. شى جىنپىڭ بىللە ھەرىكەت قىلىمىز دېدى ۋە خۇاۋېي، جۇڭشىڭ شىركەتلىرىگە كەڭچىلىك قىلىشنى تەلەپ قىلدى. بۇ نۆۋەتتىكى ۋەزىيەتتە شىتاۋ پروگراممىسىدا ئېلان قىلىنغان ماۋزۇ، ھۆججەتلىك نېمە؟ كەچۈرۈڭلار، ھۆججەتلىك ئەمەس، فىلىم، تور فىلىمىدە ئېلان قىلىنغان ماۋزۇ. ئەمدىلىكتە ئىككىنچى خەۋەرنىڭ ئۆزىگە كېلەيلى، مۇشۇنىڭغا، مۇشۇ خەۋەرگە مۇناسىۋەتلىك ئەمدى. پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭنىڭ سودا سۆھبىتى زور ئىلگىرىلەشكە ئېرىشتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 29-كۈنى روسىيە سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، 12-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت 12-ئاينىڭ 29-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سودا مەسىلىسى بويىچە تېلېفون سۆھبىتى ئېلىپ باردى. پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ھازىرلا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلەشتىم. سۆھبىتىمىز بەك ياخشى بولدى. تۈزۈلىدىغانلا بولسا، كېلىشىم ئەتراپلىق بولىدۇ. كېلىشىم تۈزۈلىدىغانلا بولسا، ئەتراپلىق بولىدۇ. بارلىق مەسىلىلەرنى، ساھەلەرنى ۋە تالاش-تارتىشلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يەردە ياكى سودىغا مۇناسىۋەتلىك، ياكى سىياسەتكە مۇناسىۋەتلىك دېمەپتۇ. بارلىق ساھەلەرنى، تالاش-تارتىشلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىككى تەرەپ زور ئىلگىرىلەشكە ئېرىشتى. 12-ئاينىڭ 1-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئارگېنتىنانىڭ بۇينوس ئايرېس شەھىرىدە سۆھبەت ئۆتكۈزۈپ، ئۆزئارا باج قويۇشنى توختىتىش توغرىسىدا ئورتاق تونۇشقا كەلگەن. جۇڭگو تەرەپ ئىچكى بازار ۋە خەلقنىڭ ئېھتىياجىغا ئاساسەن، باھاغا ۋە سېتىۋېلىشقا مۇۋاپىق ھالدا ئامېرىكا تاۋارلىرىنى ئىمپورت قىلىپ، سودا تەڭسىزلىكى مەسىلىسىنى پەسەيتىمىز، دەپ ۋەدە بەرگەن. پىرېزىدېنت ترامپ 2019-يىل 1-ئاينىڭ 1-كۈنىگىچە جۇڭگودىن ئىمپورت قىلىنغان 200 مىليارد دوللارلىق تاۋار ماللارغا 10 پىرسەنتتىن باج قويۇش سەۋىيەسىنى ساقلاپ تۇرىمىز. ئەگەر ئىككى تەرەپ 90 كۈن ئىچىدە كېلىشىم ئىمزالىيالمىسا، يۇقىرىقىدەك جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا 25 پىرسەنتتىن باج قويىمىز، دەپ كۆرسەتكەن. كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگودىن ئىمپورت قىلىنغان ماللارغا باج قويۇشنى 3-ئاينىڭ 2-كۈنىگە كېچىكتۈرگەن. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلىشىپ ناھايىتى ياخشى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 29-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا خەۋەر قىلىندى. يۇقىرىقى خەۋەرگە مۇناسىۋەتلىك ئەمدى تەيۋەن قانداق خەۋەر قىلدى؟ بۇ نەرسىنى ۋەتەنداشلار كۆرۈپ قويسۇن دېدىمغۇ. خەۋەر مۇنداق. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ تەكلىپ بىلەن 29-كۈنى پىرېزىدېنت ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشتى. ئىككى دۆلەت رەھبەرلىرى يېڭى يىل سالامى يوللاشتى ۋە ئارگېنتىنادا قولغا كەلتۈرگەن ئورتاق تونۇش بويىچە ئىككى دۆلەت خەلقىگە ۋە دۇنيا خەلقىگە پايدىلىق نەتىجىلەرنى قولغا كەلتۈرىمىز، دېيىشتى. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭ ۋە جۇڭگو خەلقىگە يېڭى يىل سالامى يوللىدى ھەمدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئىنتايىن مۇھىم، پۈتۈن دۇنيا دىققەت قىلىۋاتىدۇ ھەمدە شى جىنپىڭ بىلەن بولغان ياخشى مۇناسىۋىتىمنى قەدىرلەيمەن، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپقا ۋە ئامېرىكا خەلقىگە يېڭى يىل سالامى يوللىدى ھەمدە مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ۋە مەن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئالغا قاراپ مۇقىم تەرەققىي قىلىشىنى قوللايمىز. نۆۋەتتە ئىككى دۆلەت مۇناسىۋىتى ئىنتايىن مۇھىم باسقۇچتا تۇرۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو سۆھبەت ئۆتكۈزۈشنىڭ ھارپىسىدا پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشتى. پىرېزىدېنت مۇنداق كۆرسەتتى: ھېلىلا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلەشتىم. ئىنتايىن ياخشى بولدى. ئىلگىرىلەش ئوڭۇشلۇق بولدى. ئورتاق تونۇش ھاسىل قىلدۇق. كېلىشىم ئەتراپلىق بولىدۇ، يەنى ھەممە تەرەپنى ئۆز ئىچىگە ئالىدىغان كېلىشىم تۈزىمىز. بارلىق مەسىلە ۋە ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دەل ھازىر ئىلگىرىلەش بولۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. بىراق پىرېزىدېنت ترامپنىڭ بۇ نۇتقىدا بۇ سۆزىدىن كېيىن، ۋول كوچىسى گېزىتى ئېلان قىلغان بىر پارچە خەۋەردە، ھازىر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سۆھبەت بۇ دەرىجىدە ئەمەس، دېدى. كېيىن بۇ توغرىدا قانداق خەۋەر كېلىدۇ؟ ۋەتەنداشلار بىلەن ئۇچرىشىمىز.